أزمة مد حكمتها خد إيدها كرمانجي إيد دولتها دنيا هيا بيش وجي مانا محروم هيا بيش وجي مانا محروم من الجملة جبو جبون هي محكوم أسكت الحكمة تاخده دا ورماجي دولة تا دنيا دا ورماجي دولة تا دنيا دا أزمامة الحكمة تاخده دا ورماجي دولة تا دنيا دا ورماجي دولة تا دنيا دا هر میرهگی وان برز میرستم به فکر جه فرز حتا به گرجان قرمان جیه بویش به برجان از کتم حکمت خوده دان قرمان جی دولت دا دنیا دا قرمان جی دولت دا دنیا دا أزمامة حكمة تاخده دا ورما جي دولة تا دنيا دا ورما جي دولة تا دنيا دا